قیزی ریحان تصنیفی‌نین آموزشی. بو آهنگده آشاغیدا می‌لر بمل ایشله‌نه‌جک، می بمل، سی بمل ایشله‌نه‌جک. لا دا بعضا، لا اؤزو بکار ایشله‌نه‌جک، بعضی یئرده لا بمل اولاجاق. شور تصنیفی‌دیر. بم می‌ده می‌یمیز اؤزو اولاجاق. می بمل ایشلنمه‌یه‌جک. می بکار ایشلنه‌جک. باشلایاق اول میزانی. فا، فا، می، او علامت بکاردیر. آهنگین کی اولینده می بمل یازیلیب، او علامت گلنده بکار علامتی‌دیر. یعنی می‌یین اؤزون چالاجاق بورادا. می بمله گئتمه‌یه‌جک. بو می‌دیر. پس اولدو فا، فا، می. تام‌تارادیر مضرابلار، راست، راست، چپ. فا، فا، می. فالار راستی‌دیر، می چپ. اوندان سونرا یئنیریک فا، سول، راست، راست. فا بیر ایله، سولو اوچ ایله. پس اولدو فا، فا، می، فا، سول. بو حالت سرعتلننده بو جور اولاجاق. سولو ووراندان سونرا آزجا مکثیمیز، سکوتوموز وار. سونرا فا، سول ووراجاق. ایکیسی ده راست مضراب. فا، سول. پس ایکی میزانی باهم چالساق، فا، فا، می، فا، سول، اس، فا، سول. بو حالت. اوچونجو میزان، یئنه اول میزانا تایدی. فا، فا، می،